السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل محمد وسیم 531۔ ویور، اج تساں کی دسنے آں میرپور پارک نا کچھ حصہ جڑا ہے نا، او باقی رہی گیا سی۔ تے اے ناظرین تساں کی چیک کرانے آں، اے تکی سکنے ہو۔ اے جڑا بیسیکلی اے رستہ آ، اے بندہ اتھے ایک رکھی وی نے، ریل ٹائپ ایک گڈی جی رکھی وی نے، تے اس نے پر بالی تے بندے کی پورے پارک نا وزٹ کرانے ہو، اس نے او اماؤنٹ کوئی پیسے ایسے چارج کرنے۔ تے اے اس مارے بنایا انہیں رستہ۔ باقی اے جڑے تساں کی پھل وغیرہ، کوئی پودے وغیرہ نظر اچھنے پے، انہاں نے کافی محنت نال انہاں کی لایا ہوا نے۔ تے اچھی انہاں نے کٹائی وغیرہ کرنے، جس نی وجہ تو اے خوبصورتی چ اضافہ کرنے۔ تے اے پارک جی چوہدری عبدالمجید، انہاں اس نا سنگ بنیاد رکھیا سی، افتتاح کیتا سی چوہدری عبدالمجید صاحب۔ تے اے پارک نا مین گیٹ ہے۔ تے بیسیکلی اے فیملی پارک ہے۔ تے ایک دو دن اس وچ بغیر فیملی تو وی بندے جائی سکنے، دو دن نے۔ یہ نوجوان بندے جائی سکنے اس وچ۔ او دو دن نے ماڑے خیال وچ کوئی ایسے آئے سوموار منگل آ یا کوئی ہور دن ہے، اس وچ جائی سکنے۔ ویسے فیملی تو علاوہ اندر جانے نی اجازت کوئی نہیں ہے۔ تے ادا کسے بنا گھوڑے شوڑے رکھے ہوئے نا، اونٹ وغیرہ۔ اے گڈیاں شڈیاں بچیاں نیاں، بچے خوب انجوائے کرنے اتھے جائی تے۔ اے تکو ریل نی پٹری وغیرہ بنائی وی نے، تے چلانے وی آئی سی باقاعدہ طور پر۔ گول چکر جائیے بنایا ہونا بندے کی چکراں کا چڑھنے آستے۔ باقی خود بندے سو سارے سمجھدار ہو، تکی سکنے ہو ہر چیز۔ اے تکو جوں جوں اے گھومنا رہسی نا، تے اس کی اوپر چانے رہسن جس پر بندہ بیٹھا ہوا اس۔ اس کی نا ایک طریقے نال جہاز ہی بنایا پانا۔ باقی تساں کی اگے گڈیاں شڈیاں پارکنگ ایریا نظر اچھنا پیا۔ پارکنگ جے اساں گڈیاں شڈیاں کھلائی تے اندر گئے ساں۔ پارکنگ کافی وسیع پارکنگ ہے، بڑی تگڑی پارکنگ ہے اتھے باہر۔ تے ٹھیک ہے، پھر اللہ حافظ۔ جنہاں بندے چینل سبسکرائب نہیں کیتا، او چینل کی سبسکرائب کری کنو۔ شکریہ۔